تمالي مشهد كبابي ساعة 4:20 اب كتما مقالة كفلة كتما عد حكي نتاوغي كمز تفنجرة ابت خبابي زركوب سبات نم BBC حابيروم نيروم مالتيو اتي نتاوغي ابت خبابي حيال من قدقات كمز فترون وسيخم قليصهم اليوم بوليس نم BBC اب زحابو حابريتا اتنتاوغي اب حاصور لعلواي بر يونيفرس مقالة قصري عد حكي مالتا فتقصر عد حكيو አጋጥሞ ማለት እዩ በመሰረት እዚ ካብ ፖሊስ ዝተረኸበ ሓበሬታ ኣብ ሰብ ዝወረደ ሓረጋ የለን ዓይነት እቲ ተተኳሲ ዛጊድ ኣይተረኸበን ይብል ማለት እዩ ዜና በቲ ዝተሰምዐ ከቢድ ድምጺ ብዙሕ ሰብ ተሻቂሉ ይርከብ ኢሉ ቢቢሲ ድማ ዝጸብጽብዎ ነይሩ ምክንያቱ እዚ ክብል ከሎ ትማል ምሸት ሰዓት 4:20 ከባቢ ኣብ ቀጥሪ ዓዲ ሓቂ ዩኒቨርሲቲ እዝነታው ግዚ ክፍንጀርን ከለኻ ብዙሓት ዝበሃሉ ነበርት ናይቲ ከባቢ ከቢድ ዝበሃል ሻቅሎ ተፈጢሩሎም ነይሩ እቲ ነታጉ ኸ ቀሊል ዝበሃል ነታጉ ኣይነበረን ነቲ ከተማ ክሳብ ዝንቅጥቀጥ ማለት ነቲ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ከባቢ ዩኒቨርሲቲ ማለት እዩ ነቲ ኩነታት ድማ እቲ ህዝቢ ቅቡሎ ስለዘይኻለ ዛጊድ ናብትን መዋል ጀሚሩ ከም ዝነበረ ኣብ ትሽዕቱ BBC ሒዝዎ ዝወፀ ዜና ኣመላኺቱ ነይሩ ማለት እዩ ብፍላይ እዚ ድማ ኣብ ሰብን ኣብ ንብረትን ጉድኣት ዋላ ኣይብፅሕ እምበር ቀንዲ መንቀሊ እንታይ እዩ ብፍላይ ናይ ድምፂ ወያነ ማለት DW ኢንተርናሽናል ቲቪ ጋዜጠኛ ናይ አምሓርኛ ዜና ፕሮግራም መንበቢ ዝኾነት ሓፍትና ንግስቲ ሃይሉ ኣብ ከባቢ ድማ ናይ ኮስሞቲክስ ስራሕቲ እትሰርሐሉን እትነጥፈሉን ከባቢ ስለዘለዋ እቲ ብዝያዳ ዝወደቀሉ ኣብቲ ናይ ጋዜጠኛ ንግስቲ ሃይሉ ናይ ኮስሞቲክስ ስራሕቲ ተሳልጠሉ ከባቢ ከም ዝዓለበ ነዚ ድማ ነቲ ከቢድ ጉድኣት ዋላ ይብፅሕ ዳንበር እቲ ዝበለፀ ጉድኣት ወይ ከዓ እቲ ነታጉ ናብቲ በር ገዛ ከም ዝወቅዖ እዩ እቲ ጸብጸባት ዘመላኽቱ ዘሎ ማለት እዩ ዛጊድ ኣብቲ ከባቢ ነታጉ ምስተፈጸመ ከዓ ብዙሓት ተረባሪቦም ናይ ጸጥታ አካላት ወላ እኳ እንተመፁ ግን እቲ ኩነታት ምፅራዩ ኣዝዩ ከቢድ ምዃኑ ድማ ገሊፆም ብፍላይ ከዓ ትማሊ ኣብ ስታሊን ገብረስላሴ ኣብ ዝገለጾ እንድሕር ኮይኑ ከዓ ኣነ ናይ ጀነራል ጻድቃን ናይ ድምፂ ኦልየለኒ ምክንያቱ ንሱ ከም ዘመሓላልፎ መልእኽቲ ኣብ ከተማታት ትግራይ ማለት ኣብ ፍላይ ከዓ ኣብ መቐለ ነታጉ ከተንትጎለኩም ንዚ ከዓ ነቲ ከተማ ማለት ነተማው ዝመርሕ ዘለው ከተርዕድዎም ኣለኩም ዝብል ድምፁ ናይ ጻድቃን ኣብ ኢደ ይርከብ ቢሉ ትማሊ ኣብ ዘውፅኦ ሓበሬታ ድማ ዝያዳ ነዚ ድማ ሓቃውነት ክንደይ ዝኣክል ዝብል ብዙሓት እናሓተቱና ጻሪዩ ይርከቡ ስታሊን ገብረስላሴ ኣብ ናይ ፌስቡክ ገጹ ከም ዝሓበሩ እንድሕር ኮይኑ ከዓ ኣነ ናይ ጻድቃን ቃሉ እናተዛረበ ኣብ ከተማታት መቐለ ማለት እዩ ነቲ ነታጉ ብበዝሒ ኣፈንጅርዎ ድሕሪዩ ነቶም ሰባት ከዓ ኣርዕድዎም ክርዕድዮም ስለዚ ኣደናግጽዎም ዝብል ናይ ጀነራል ጻድቃን ድምፂ ኣለኒ ክብል ስታሊን ገብረስላሴ ትማሊ ፖስት ሲልዎ ነይሩ ማለት እዩ ድሕሪዩ ድማ ኣብቲ ቀጥሪ ዓዲ ሓቂ ዩኒቨርሲቲ ብኸቢድ ዝበሃል ዝተፈንጀረ እዚ ነታጉ ድሕሪዩ ከዓ ህዝቢ ከም ሻቅሎ ጥራሕ ዘይኾነ ነቲ ከባቢ እውን ገዲፉ ኣብ ምህዳም በፂሑ ነይሩ ማለት እዩ ስለዚ ኣብዚ ሕዚ ሰዓት ድማ ከተማ መቐለ እቲ ትማሊ ዝተፈንጀረ ዛጊድ ኣብቲ ከባቢ ዘለው ሕብረተሰብን ማሕበረሰብን ከዓ ናብ ስራሕም ተመሊሶም ስራሖም እናገበሩ ይርከቡ እዚ ቦምቡን ክዛረብን ከሉ ቀሊል ዝበሃል ይነበረ ነቶም ዓበይቲ ዝበሃሉ ፍቋት እውን እንትኾነ ከቢድ ዝበሃል መሰት ዋላ ይብፅሕ ዳንበር እቲ ንቅጥቃጥ መሬት ክሳብ ዝንቅጥቀጥ እዩ እዚ ነታጉ ተፈንጅሩ ድሮን ዝወቃዕት ክሳብ ዝመስል እዚ ከዓ ሓደ ሰብ ክልተ ሰብ ዝገብርዎ ጥራይ ይኾነ ተደራጆም ብርክት ዝበሉ ሰባት ኮይኖም ዝፍጽምዎ ጉዳይ እዩ ኩሉማ ነበርት ናይ ተኸባብ ገሊጾም ኣለዎ በዚ ተሰዓሰር ድማ ብፍላይ ከተማ መቐለ ተማሊ ዝጀመረ ነታጉ ኣብዚ ሕዚ ሰዓት ግን ኣብ ዝተፈላለዩ ከተማታት ማለት ክፍለ ከተማታት መቐለ ክካየድ ወይ ከዓ ክነትጉ ይኽእል ዝብል ብዙሓት ስጋኣታት እናገለጸ ብፍላይ ከዓ ህፃውንቲ ኣብ ትምህርቲ ቤት ኣብ ዘለው ንግሆ ካብ ዝበሃል ኣትሒዙ ብርክት ዝበሉ ሓለዋታት እናተገበረሎም ይርከብ ብፍላይ ኣብዚ ናይ ህፃውንቲ ትምህርቲ ቤት ዝመሃርሉ ዝኾነ ይኹን ዓይነት ፀጉረ ለወጥ ይኹን ዝኾነ ይኹን ዓይነት ዝተፈለየ ነገር ከይግበር ብዝብል እቱ ናይ ጸጥታ አካላት ሓለዋ እናገበሩ ይርከቡ እንተኾነ ግን ዝነታጉ ብሃበ ተረኸበ ዘይኾነ ወይ ከዓ ብሸፋቱ ዘይኾነ ኾነ ተባሂሉ ኣብ ከተማ መቐለ ህዝቢ ክርዕድን ክፈርሕ እናተገበረ እናተባሃሉ ነዚ ሓቃውነቱ ስታሊን ገብረስላሴ ተናይ ጻድቃን ናይ ድምፂ ኦዲዮ ኣብ ስልከይ ከዓ ምሳየር ከብዝበሎ
كساب حزي ناب فوتوتو مالت نابتي نزي صبوي زلو ايبولون حقاونت خكلو نايمانخه ابسالين قبر سلاسي ايدير كبيو ناي جنرال صادقان ناب مقله نتاوغ دربيو نتاوغي غيركم خا نتزبي ارعدو نتو مرحتون اچنانقوم كبل يخلو زبل ناي بزحات حتيو مخنياتو غغليوم صادقان فتاوز بتግራይ فتاوز بدانبر نغزا حزب بومو غيرو كشاقل زي خيل تنفع مرحايو كبلو كلو غليوم خا كغور يخلو مخنياتو نعاتو نمرعاد نعاتو نمشبار كبل كفصمو يخلينا تبالو نا زتفلالي كبابيتات بحوار خوينم ناواغو ليركو خوين غن بتناي تمال زنبره ناينتاغون اتتغودا خون زلو اتحبرتسبي بفلاي زنتاغوزي ولا ابسب النبرت غراتا يبصح دانبر تتخون نيرو نبزحات برك زولو حصاناتن بزحن برك زولو ارغاوانن مستفلالو حزبታት كبي زبال ودمات اب نبرتون كبصح يخل نيرو مالتي خوين غنزي تغباراو كيخونه اب منغدي كوعل خيلونا مستفلالو من مندقات فلاي كافتنا ناي دمص ويالنا بحارنيا مدب زينا من ببي زخونت نغستا حيلو خباب فيتنا تغزا ولا كوانتو وقع غنزا قد زفرسن تبلاشون نورتون كم زيبلا تفليتو مالتي سلازي تتمالي ناي ستالين قبر سلاسي حزو وزلو ناي جنرال صادقان اوديو ويكا ناي دمسي زتقد حريكارد ناي مانخا كسدد يهلو ده خمس زبل بزحات ناتصبيوم كساب حزخا ستالين قبر سلاسي نز غدايزي كوصو يخالن ويخا نعو نمصلام نعو فصيمو ونسوميم غيرم ونبحال كامال حليفو ندحر ستالين قبر سلاسي زالو كساب حزون اي مصنح نيرو زبلو بتي ولا بتي جن ابزح ساعات كتمام مقله ببوليتيكينياتات بتحمسوا لساعات اتحزب ترغاغيو كينورلو زخل منغدي نهانو يركبو حزب خا حنساب ب بانك بمعصاوي ساقيو حادثه حنساب بوليتيكا مخنيات بمغبار بانكيتات نقدتات كخبر يقولوا حنساب بومبي كشاقل بشاقلوت كحدر كوعلن ايدون نبسنا ويدو نبسا ويدو ጨቢጡ ኩጓዓዝ ይገብርዎሎ ብፍላይ ከተማ መቀለ ጸባሕውን በሰማይውን እንተኾነ ብናይ ድሮን ምንቅስቃሳት ኣብ ዝረኣየሉ ነው ማዓንትዶ ሓዝዶ ደቀይዶ ኣብ ዝለሉ ደቆ ኣሚናት ምትታ ብዘይልኸሉ ሰዓት በጽሕለ ማለት እዩ በዚህ በሰማይ ዘሎ ድሮን ናይ ሚዛር ከያ አክላ በሰማያት መቀለ ማለት እዩ حازجن باوشت خا ابو بومبي مكياد مالت ازيو مرعد خونلو از خا اتسبي بزي مراحي بزي زخون يكون عينت بيني قعص خمزلو زردكا غداي خونير كمالت كورا تعذبنا سلازي كساب حز دما اتي اب حزب تግራይ ዝግበር ዘሎ ዘይስሩዕ ማለት ሓላፍነት ዝጎደሎ ህፃናት ክመሃሩ ህፃናት ብስነ ስርዓት ግሮም ትምህርቶም ከይከታተሉ ተስፋ ቆርጾን እዚ ናይ ጦርነት ሜዳ እዩሉ ሓሲብ ሩሱ ናብዚ ኹና አንፈት ክጓዓዝ ዝኽለሉ መንገዲ ምፍጣርን ህዝብ ክርዕድ ምግባርን ህዝብ ክሽበር ምግባርን ነቲ ዝረኸቦ አዝመራ ይኹን ነቲ ዝረኸቦ ገንዘብ ስነ ስርዓት ቀሲልከ ማሓድር ወይ ቀሲልከ ይጥቀም تدافيو كم تناي قدم حزي خبان عصوان زمصنا مسلو كيفوت وندقو نوعلو خبل كانتي زلو عراغا يكون سماي بصيح بزلو ساعات 5 عينت مسمر ايو تግራይ عزين منبار يكون مسلچو خوين يركب مسرحون مسلچو خوين يركب نممهار ون كيترفه بتسفات نبر العدي ايخونتن تግራይ يتحقي از خوين يركب مالتي مغنياتو بتسفا زيت نبر العدي كتمار لا يدخلن كتسرح لا يدخلن كتنقد لا يدخل سلازي هذا خا كاب جزينا بجزين نحسي ويركب تزب خا لك كمزي الايزي بلو مخنياتو كمزي ابو عرت حارسهم بزتصمدو اب جرات كن خا حراس زي ولم اتما حرشا خا انسم كخدن كلو اقرم نات زوقم كان ابزي خونه برخا زيتهم لك حزب تግራይን كم خوين يركب مالتي بحساب الزمصي فكرلو زمصي تكسلو حزب تግራይ زمصي خا اني مرح خنا لي شاقلو ስለዚህ እዞም ሰዓታት ደውተሉ ህዝብ ግን በخمزيም ዘሎ ቦምቡታት ኻ እናተሻቀለ ህይወቱ ድማ ይጨቢጡ ይሓድርሎ ናይ ህይወቱ ዓል ጥራሕ ከይኾን ናይ ደቁ ናይ ህፃናት ህይወት ኻ ኣብ ስጋት ደብሪዮም ይርከቡ ማለት እዩ ስለዚህ ትማሊ ኣብ ከተማ መቀለ ቀጥረ ዩኒቨርሲቲ ዓዲ ሓቂ ዝተገበረ ቦምቢ ብጣዕሚ ኣስጋኢ ኩነታት ፈጢሩ حازخ دحري خنتاي كفتر زبل جنا بب خوابي حزبو دقو غغليون نات تمرتيتون زي مسدادون ابز فتنلو ساعات يزلو مخنياتو انتاي كفتر خمزخل
نتي رعدي نمتنخار لهم زي خونه تجبارات كجوري خولهم بزبل خا تي ولادي ون أب خبت شغل شميمة مو يركب مالتو سلز إذا قد إذا خاز ملكته أكل إن حر هالي ويكعله خوي إن حزب الخينو بقى تخكلني مبره بمها بنزتفت سما حلفنت كوسر زخل حلفنت بموساد نتفصم أكل خا داغم كم زي عينت كيكبر ما استماري وكع ممهر زخونه تجبار أم فصام كسرح له ناتبهالي مالتي تزي خوينو إذا بزو على تمال تكويسو تكواس زي تفلت منقلو زي تفلت سقول زترف ندحر خوين حزبي عبد منجز زلو امنت رديت ناقنسه يزخيد زلو ناطف نحسسون يمصلو سلازي نز تگبار زخا نجسي تخرتي وكسرح له ناي علتاوي مخرنا سلازي نز خلعي channel زخا سبسكرايب غورو حدشتن صصياتن وانا زعبتات كبصحكم متان سبسكرايب غورنا نز فيديون لايك غورو نبزحات كبصح متان نحنا خابتي زلو حق او زبحالو نواخم كنبلو منا سلازي تخطاتلكمنا كاولو بينا نمسكن سسنا يقعنا اخن نمني لكم تشاو